ایش انت قیامت نشانی۔ دیمتر انشاءاللہ اے بنگپ سرا گیشتر گپ جنیں۔ و شما گندت آدگہ حدیثاں، بلے ادا مارا چار نکتہ رست۔ علم گار بوگ، یعنی قرآن و حدیث علم گار بوگ۔ نو تو گوشت کنے، مثلا یورپی ملکاں اکثر تو گوشت کنے کہ اے ملک 100 درصد، یعنی 100 ءِ تہ 100 مردم تعلیم یافتہ ہیں۔ معنی چی؟ وانگ و نبشتہ نظام جوڑش کرتہ۔ و تا اندازے وتی چاگرد پہازگ، ہمراہی، ہمساہگی، حق، حقوق، قوم، قوم دوستی، ملک دوستی، اے تمامینانی آیان تعلیم و تربیت رسی۔ بلے حلال حرام آ نے۔ و اے دنیا کہ مرچی مہلوک تستا و آئینی واسطہ لاپ لیٹ ہوا، اخلاقیات میدان تہا سستا۔ وتی چاگرد و سماجی قانونانی تہا قرآن و سنت فرموداتانی سرا و سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ اصولانی سرا کاربند۔ بازیں دوست میں شتا چہ ہمے یورپی ملکاں کائیں، گوشی مسلمان ہمایاں چہ نرمیں مردماں، گوں کسی ءَ مردم ڈک لگے، ہما گوشی سوری۔ مئے گورا ادا چونے، ہنچو کہ گویا کہ بچی بچ کورے نہ گندے۔ چہ بدبختیں دورے۔ اللہ۔ اے نوبت کایاں گڑا اے بوتنت قیامت نشانی، ان من اشراط الساعہ، اے چاریں چیز بوتنت تئی دیما آہتنت کہ علم گار بیت، علم جاہ بے علمی گی، شراب عام بیت و زنا غالب بیت چاگرد سر۔ بچاریں باریں اے دنیا چنکہ آپتا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔